كنوا عند هذه اللي جستيال كسر هذا برنامج كل هذا اللي اختار كره هذه هي تلفزيون كشاف اللي تدبات كان برنامج كوه حودن كجاي معنا يا حرمته عارف ماذا ما يسبيتالك مقدشو من ميريال ما قال هذا مقدشو ما هذا كجارتو وحمرتي إنه دكتور عبد واحد آدم أي مرتي إنه أحد اختار كتخصصي حنظر نرفعها وحاي بلشدو حرمتي الس كهل عنو يسوع آدم دوينت نرفعها حد تدا إيه ملحة يوليبا موضوع يكلا تو هذا بلارن حرمت دقاتير كلا إيه كهول قشل لكن دكتور عبد واحد دنا عاسية دتكو يسوع آدم أنت بدن ما أنت برهمش كحنا كجاه اللي دونا هدي برهلك نقضه ملحة نونك أو إن بدن أنكم بده أي نسوي دين إن دكتور موضوع عسكو آدم كهذا الكيسة أي نسوي في السنو إنه كمرت قادنا وحنا فرصدو هاللي إن نوحكو دين نقرمة ملحة نونك دكتور عبد واحد دكتور أكجم هذا اللي إنه فرصة ده الناس إن برشدة عن الله هذا اللق. وتكلم هذا اللي إنه إذا عدا يا شباب تي في يعني إذا عدا لو ضبط أقوم هذا اللي إنه بوقش لي ما أنت نصوب بوقدين استال كين مقدشة ميموريال هاسبتال وحن جرنا كل وقت تمن سنة مركا ما شاء الله ما أنت واسن جردين التمرات مركا آدي آدا أقوم هذا اللي إنه هذا هو محسن طيب تنت قلت تمنا دينا كوسو عندنا بكفر أحسن عنه هنا dadka hadda ku baramayaan hore ku bartay way ku yaqaanaan in badan beech shabeel ku xiranno hore ma aragtay uga dhargeen macluumaadkaaga madax xanuun kaan rabnaa maanta balan dadka wax wax sheeg sheekno oo aynu suuci gelintii waajibaadkii xagga aad leen saarnay agudatan marka hore muxuu yahay madax xanuunka doktore bismillaahir rahmaan rahiim madax xanuunka markii oo in medicine af qalad leh waa neurovascular disease marka soomaali u beddelno waxay noqonaysaa مسكحدة يحددها لبده عدركو عدركو دعوة لبده ساكنة قف كأنه مدحون مركان لينا مركان نيرو فاسكولار ديزيز وحاجر وحياة لبده إنه فاكتورز بدن أما وحياة وكوز غري حنون كاس إنه بط مركا أنت بدن قف كا مدحون كو كل عو وعلى كل غير قيبيها زاليو مدحون وحاجر ومتقنع وقف كا مركل اللي هو كومن و هل مقع و ذا قصي و كلي و جود و لكن كوس كا لبك كينا أما حيابا كينا يا كل جد سن مركل وحن قاده هنا كان نيرولوجيكال كا أنت بدن كان نيرولوجيكال كا مركل اللي هاي و نيرفا كوساب سن و نيرو فاسكولار ديزيز و مسكح ذا يحدد ذا بروبلم كي ما ذا يا كينا و على كل قيبة أنت بدن قيبة بدن ولي هاي و متنع كلوع مثل ورنع كلوع mid tension ku yimaado iyo mid infection disease ku yimaado oo cudur faafa ku yimaado kan aan aad anigu u aragno Mugdisho Memorial Hospital kan ugu badan waxa waa migraine ka waa oo laga wado kan uu ku imaanayo neurovascular disease inta badan infection ma keeno qofku without infection ku imaanayo oo ama vasculitis xididada xanuunaya ama si oo neurological problems oo qaba kale ta keenay waxyaabo waxaa jira factors oo qofka oo madax xanuunka والله معناه ومعناه كرب كل عناية. لك فاكتورز كاس وكلا إجزام القفقة كلا مركو وصحبة عن نوع كلا وست مكنا غريفنا وكجر كلا وحبة عن المان توقد الوقت يكون جر عنه ما دحنون كوي ما نايا قفقة كلا كونستيبيشن كلا كلا ما دحنون كوي ما نايا وحق القفقة أوكيني كريتو متقعنا إيه متقعنا إيه تراما جوا كلا أوكيني كريتو so many things القفقة sensitivity واه example أركايا light for بدن أركايا sounds dhawaaq badan oo maqlaaya waxa soo dhan wixii keenaya mataqaan qofka in madax xanuunki uu dareemo qofka depression oo kale oo galaya marka next step oo kale surka xanuun ay kale to all kind of stuff wixii keenaysa qofka in madax xanuuno madax xanuunka marka noocyo badan uu leeyahay mid mataqaan cluster headache la dhinac keenaya dhinac la ku dhacay soomaali inta badan waxa uu taqaanaa gonjab inta badan qofka dhinac dhana xanuunayo wajiga dhulka saas uma dhigi karo xidhan soo dhacayaan Soomaali soo gonjab oo taqaana waxa ka jira gonjab kaas marka ma saxba gonjab kuxay u dhayn wixii qofku asa soo dhacayaan wixii dhan inay soo dhacayaan u maleeyna laakiin inta badan kaas vasculitis waa xididada keenay inta badan xididkee waa temporal joint arthritis ee TGA temporal joint of arthritis xididdu waa weyn laan ka baxay ay qofka xanuunay marka ayada naftirkeed qofka madax xanuun inuu hayo maleeyna laakiin nooc kamid waa mid kala jira qofka markuu magaalada aado ama buuq dhex galo ama uu wax suubiyo ama meel aroos uu tago tension headache la yiraahdo buuqa ayaa waxaa ka bilaabanaya mataqaana madax xanuun
بدو حاكي إنه قف إنفكتت بركو نقطة أما ملاريا أو نقطة أما سب أدر ديزيز أو إنفكتشن بركو كلها أما فيفر كلها أصلاً ماذا حنونه كي معنا قف كو خلنا نعيا خلنا خابنس أما فيروس أو كلها أما كول أما أون سامتين أما إنفكتشن هن نقطة فيروس أما بكتيريا هن نقطة anything problem أو كلها إسكنا ماذا حنونه كلها مركو كواس resolved واي وحل حلين كروا وحل حلين كروا like قف كمركو migraine قبوا كر for long time قف كإنه treatment خاطع على كروا أما داوين تيسوي دبا دايراتي واي إكزامبل شلو كلا قفا نو يميت و كعبنا ايو جور مركان أركو إفتينكا وما دوق أم سنسيتيفتي وح أندريمو مدحا يحنونا وما تقايا بتقا قلعا نوجي ولا لبنو وحا سولن على مدى سولن وحي أبديهين متقاينا إكزاكت الماغرين كوا كان كلاسر هيريكا وقفك إن على قفنا ايو أما غونجبكا كاس فيري ايزو واي مركا انت بدن حيت دد حنون هاي كاس برك داوين لسي وصفع نقاط داوين لوو تلكلي قف كو كفعنانا راروي نقناي وحا انت بدن ارغنا اما دعده دكتور ان قف كو كيرهدو مدخا ادي حنون اهو وحا اي كعسن نيرفا اما سنت اي كعسن مخا لا ودا ار وكان كو شيغ واي فاكتورس وحاجره او قف كو مدخ حنون او كيناي اكزامبل وكل قف كا ديبرسون غدي so many شقة بدنو كشقي، load فر بدنو سمي، سفر ديرو قلي، أوفك مركا نيرفس كا كأي مركا load بدنو سمي كاسوا جوني، like أوفك دو ماجرين هرو قبي، factors كاسكور وغيره، example وكلته، تصار أسوق هذا كله، قبل أن نرى شقي سوق كله، وقت أنت ده عن الجست ديس عنين، ووقت كاس عنا كلته، حكوا عاي ما تحنون كأمانة، وين تدوس عبر خذ أنت عديت دافتو. يا تونس عجارته وحكوا له جرو دلا نوع إيمان عايم حكوله إنه مدحنون تصور نقول عايم هدي عنان آيس كريم وكرة آيس كريم عنان قفكة وأكو قبو دنا دنا حنون عايم أو دنا عنا حنون عايم أما شكله ذو عنا يا أما أنت ذا مركع عنا وسرتين فود مركع عنا مدحنون نوع إيمانا سحوة سنسيتيفيتي قوي محد صوت لكن مدحنون حنون قوي دتك قارة التنشن أهان وهران كوشة ونيرو وفاسكولار ديزيز وإيمانه وارك سما، حكول إيه آيس كريم مركع عون أنت أنا ملحق أنا قبل أنا لما حكبت واي مركو أوكينا يا. هدوس كده يقفكو. هدوس كده أفرح ما قبل. حكول إيه هذا معان عنا ملح حنونا. واقرت ما حنروي لك ويديو. دتك مرارك قالوا عركتي ما لها قار من الصبضة وقال تبو حلاج الشدة سمع عداء الباوي. روح حكول إيه موضوع القاعدة كرو ملح وحنونا. سحوة فاكتورز كينا ينقفكم مدحنون كلها ساونس كاكيميدا دواقة دواقة كيميدا قفكم مركو دواقة بدن قبا وأما فاكتورز دواقة وكلا أما لايت وكلا لابدبا وحي كليهين ريليتيب صح مكي بروبلم كو بدن يوحي تاي قبرا صوب حيسو أما نينا صوب حي لابدبا ميل شري إيمان آيان أما أروس هنقطة أما همان قطة لاوت كفراح بنا يبوغ فراح بنا وكا قاعدة هيريك مركي هيريكا أما مدحنونكا أسيقى تابس بدن أو فاكتورس هجيرو أو كر أو قاعدة فاكتورس كاس هدوس ومنش جيرين متكلا هجيرو مركي داتك بدن مدحنون أوكينا قف مركو دبرش أو كلويا وأما سيكوتك أويا كل مدحنون قبايا مركو قفكي إنو مدحنون كي داويما وأنو سيكوتك أوفك دبرش كسارة وداوين سيا دبرش كلو سارة كدي هيريك استايا مدحنون كو استايا أور قفكي سؤال بدل عنجرو ماذا حنونكم حكوا بدنيا هذا يودين لهد ممكن ناقة قبله حكوا بدنيا تمر حكوا بدنيا هاي في وين هو بعد هاي سؤال هاي كم أنت لكن ما حرام بدو مال بإلا ذا هاي سو ذا يورسكر كل على قصة سو حكاره دكتورة كرد لا أنت ما حنونكم حرير كل حياة وحب حرير كم الحياة أنا وحب حرير كم الحياة أني تام أذي أو أدوختي لو تلقى هذا نجيفين أو إنسومني إتماتو أما لو أنا عكتماتو mid oo work oo shaqaha ku timaado ee mid oo ahba inuu suuqka seexanin labada waxay koos gareenaysaa hurdalaan waxay gurisa madax xanuun waa gartay dadku meel ay ka dhacaan juga gaarto jugtaas madax ay maxay u dhibaysaa walaa horta madax xanuunka jugta inta la eegta ku xirantaa horta hadii uu jug oo severe ah oo aad u badan iyo jug mild ah iyo jug iska caadi ah dhigata isku wada mid jug normal ah madax xanuunku kuma soo noqonayo وحوين كوم ده لكن تراما وجوب دير أو أديك أما إبلبتك أديك أما حنون كل وين كنيس ها بس حنون كنيس أصلاً
دائما كور الفرق مو لحياة دتك لأن يردا دتك وايل ك ماذا حنونك مكل بدين ماي ماذا حنونك إيجد ملا لكن حوله هاي وحلي راه جندر جندر كوا more female than male قبلها أبدا دمر كأبدا نعم لكن ملا جندر إيجد ملا إيجين إلى هذا أنا ما أركين لكن مد واجر تأخذ كا جندر كا female to male reason بدن الله أنت بدن لوش سيا reason كو بدن أو بدن female كلو صار وها disproportional of hormones أجره أو female كي قبان وسنك ورقق وسرقق قبين كو مر مر وحال غير هذا جينيتيك على وعلى الحلاحتا وهذا دقيقة نين تهاي وات وأنا أقول لك أن 40% من الناس يقولون أن هناك مجرمين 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 أيضا فاكتورز بدن إيكينيس. ماست اللي دتك يا دكتور وحيس ما يعني ماذا حنونا؟ فرمشي تجان كني نيال أنت بينس أو بين كل رسك قاتان. مركا حلي قاس. تبي بين كل ركان حنون كي كوف كمن دويني وحوس هلمانسينا يا حنون كي مسكعد فرينت إيكينيس. كني نيجي قوف كو إسكر ركمان أمرك. مرة والبو ماذا حنون يرد ريمو واسكعونا يا واسكعونا يا محاكنا لي. ورت خوفك إنه إنه ماذا حنوف ربنا مركو كده وأنت بين قات is okay هواي أديك الحنوك وفربنا أنا يا لكن سؤال أجلس من شخص سوداني وسويديني إنه قفك how long وقت غير مقادنا دا ولا موقت قاوم هدو قفك وقت غير قاتو سار effects ما أنا يا ودا ودي problem كإيماني سو هدو تدبندنس وكنا قرنا إنه كنيني قصونه مرول هدو مرول بعنون هدو وبرنا يا ومركا إنه سو adaptation وسمينا وحكى له جرو دتك لا يجن قار كله سمينا وعلي روال سنعيا سنعوا حلو يا قانا دخل سومال داو سومال قفك بلح على التوبة مركي للتوبة ليجا على قصو دادين عيا حنوكو قبي حنوك بغنا لقلينا عيا مركي ما يجرين كيبو خصبة عبا بارعوس قليب نك بارعوس كا سك داوين عيا توب كلا توبة مرك مر مر دتك قار كوي سمينا إيه داس وحكى له سمينا قفك مركو بلح أطو حنونا السوسن كنين ماشوا كقاعدة هاي حس ما هنا والجوبع بيرنين دبوس كله فنايا دك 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 دك. أنا كم حكاية من سنتين ده كاس بده حال الجوبع يكواس أو الطوبة. نيو والله بده بع traditional medicine واي داو ولا دحلو واي. لا بده هذا effective كوري بيان أو علمي سر أو research لجس وبي وخوفك كوفي عنا من جرو لكن حق أغاني خوفك مركو حرك وحرتوا قلته كستو إنه دبعة وبرشر كبدي دلو وسارة لكن خوفك بركي لسيب جوبع واحد وسو كورونا وين مجرى مركي سنتيفيك اللي فيه لكن هذه اللي حرقول قول كذي قل برش اللي صار سوا حد هذا مركا برش صار تحوجا ريح ذا صافت أقف كمرك مسج لاسه مايا قف كمرك حوجا ورع وكستوك ريليف دري مايا بلاد فلوجا بدن عيا قف كبلاد فلوجا بدن عيا مركا حوجا ريليف دري مايا لكن قف كمرك اللي جبو مركا بروني نايمان جير كيا اللي جبو يا انفكتد ونقرا حنون كي اوه هاي حنون كبدن وسكري مركب مال حنوك ماشي وبكبر حنوك الوين هاي من قفك انه في عناد وملاينا مركز ما في عناد واي انكستو اني انا هين ارتكل دبكو عدينا انه داوي هاي وقد بي وحان ربا مت كان توبين كما لدين كان عدد كاس لسو مربو بغرقنا اوش دا انا سوبرك مقادة كرنو بكاس متقد ايتكس اهان مقادة كرنو قفك لكن ها دور قفو لسوتو واركي وليق لغا كيني لكن كيسك يبوح ما وحوها قف بقى سوبتالك قدال لغا سوتوبي سنترد أرقي وحاسه كويه القفكو إنه بيعلى إن أضي أتس صاحبنا هواي مركز توبين تي أيكو إنه بيعلى صوبت أسير بده حنوك وسكت داوين هاي وستوبي كنت بنو أنا هو إنه بيعلى مركز قفكو حنوك لا تلاقي إنه دوم بده حنوك هذا underlying problem كافيري ما حكينا ما هذا بده حنوك أوكي إن لو فيري هواي ما هذا بده حنوك itself أسير حنوك إنه داوين ما هذا problem كان فيري وحالي عكرتو كيس او مانت بروبي نو يالي او تي جي اي تمبرال جانت ارترايكسو او حيد دل حنون هاي ايو اقادن هاي different thing وحكل اقادن هاي وإن فيريا مركا ورمحا بروبليم كان او نك اوكيني
إن داويز لصير مركو حقون قانا أني underlying problem underlying problem أولا حاليو عن إقزام قفك depression هاي depression for بدنا هاي إن depression لك حالي قفك حقوق قبا عنتم عن المانت وان عنتم الله صحو constipation بدنا قبا constipation الله صحو إفتين كفراح بدنا إن لقي إلاليو sensitivity كو أح أما طوخة إذا نفتك كذا لقي يري وإن problem كو حكينا لقي يري ضد كاجرحتا هذا هدا أنكو شيء كرو كليتو سرتين فود مركي عنان عنتد قار كبد مركي إيه كذا وشوكولاتة كلو عناي شوكولاتة بدن عناي مركا وحو دريمة يا مدا حنون كوفي عبي مدا حنون دريمة وقول ترى كوفي عبي كرو وحيا باس ولن مدا حنون كفاكتورز كارنا إنه إسكجو جيبا ضد كا ما أنا والب لا تعامشيت وأدويسيت وحرم تاد كوجي ما هذا فالعلنت حق داود استعمال كذا أذكاركته مهارك اللي ربي وقنا حصلان تادو جارسيسين مسؤولي وحالي تفهم كاستعمال كداوينك يقاد الشذا أو أمير الدكتورك ونيو والله good question واي وحيابه أنا كهت أتو أرجع إنه هذا فيروس سرتين أرجع إنه قفك almost chronic headache وقبعه long term وده حنوم قبي different حوقاتي وداو قاتي different وحيال بدن وسمي most of that ugu badan aniga aragno problem ma haysto problem oo psychological ama amida ama psychotic naqdo ama wali han naqato ama depressed ama naqdo qofki wuxuu rabo waayay shaqala aanu ku dhacday ma taqaana wuxuu rabo inuu heli waayay so many things you know wuxuu rabay waxa soo noo xikeenaya qofka nervous ka noqdo xanuunadan iyo waxaana ka soo sheekeyno dhal markii qofka ay ku dhacaan cawaaqib ka dhalnaa fiye قفك مركو ماذا حنون long time أو قبا أو كرون يكون هذا قفك حنون غنا disable disable أو شق بيله مش خيس كرا شق دو قبت ماذا حنون هاي مركي شق لا أنا كل عيسى كو long time ماذا مركو حنون ف حسوس تالوا صغير عن ساعة ما فهمت ميمر جا يران هاي قفك مركو ميمر يصير هذا حسوس تي زيراته بس معنا شق بدل ما قبس كرا وحنون غنا أنا employed ما غنا مش خيس كرا ما هو حاسس أن لقارته هاي قفكي دخن علين لوسمي داوين للسيو ما تخانا ويح بروبل بكينا لقى حليه بروبر إنه داوي وع. أي ضدك وحركة مرك غارف كليها ما ضح سد ويح حنونا واحد مدعيل ولا لح تروه مسار ولا يقرع عليه محاوي يهاي أرجاس منيس. الصحوة رنتي سواي ما ضح قفك مرك وحنونا لبنا وحنونا مر أسيقو بنا حنونا علاس أكرف ولايا. مرن حيت دلا حنونا كعسن لك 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 ولهايا مر حنونا يا كبابي ككريس فربدن مر بسيو واي مر كحي كحرنت قف نوع ويه كحرنت إن بروبلم كمركز هيسا لقى حليه إكزامبل أو كلا تا قف حكولي هل أنا بسالي هاي تطور مر كه فيرزد سرك إلى دكت حنونا يا مر كه كاسك بروبلم ودك حنون يا ما حيت دلا حنونا مت كلا فرونتال كحنونا يا متحو كلية علاسك بضح كرة ليك هاي depends وحكو حرنتا قفك نوع حنوك هاي دهتك مركا هدا اديقا لكو لانتي متكا اقوب بضن او اي كعبانا يا المحوية نيو ورتا مدى حنون بضنا جرا انت بضن لوغي ما سكندري سكندري وحاواي وحو قبايا وكالي عدرا كالي وقبا كدب عدرا دي ومدى حنون كقاعدا كالي example وكله قفا نو إيمانا يحوس كقبا حنون متقانة أو أن ماجرين هين لكن أو vasculitis وكل حدة حنون وكل مدح أدي حنونها قفا إيمانا إي problem قبا لكت حنون يسا مع المدح لنا حنونها قفا أدي أسبوع عن هار إن قف مدح حنون بدن قبا مركا داوين بدن عن سينة وسوقاتي وحقوهاني إنه قف كان وقبا glaucoma إن ده إن لقى حال كتب دكتور نو دوان ودرني وصاحب كينا ونو نقا ديرين ونبقى عودين عن شاقنا مديدي أمربنا كبعد وحان الله الشاقي إن إير برشر أي برشر كأو بدن يأي كتب نو دهان ورد دكتور إن ده الحرير إن ده بروبلم كي إن ده واي مدح معا مركا سيد مركا حلو حالي مركا وحان كو حاليني داوين كو قاتي أوكي مغد واقرتي حق فرد الأنت ما دام مضحي وحسي سحر لان صابت محاكين تهكيني سو فرد الأنت نيو ورد الأنت إنسومني واي
insomnia da naftirkeeda noocyo badan ay leedahay insomnia waana ayda kala bax baxdaba normal qofka inuu caadi u sixdo waxa laga rabaa 8 hours inuu sixdo inta kale uu shaqeysto oo 8 hours shaqeeyo laga rabaa haddii qofka 8 hours ki maanta uu sas example waxa arkaysa qof maanta dhan huurday saaku wuxuu kasoo kacay 11 ama 5 saac subaxna duhurkii uu sixday wuxuu kasoo kacay 12 saac habeenkii ma sixana markaas oo sleep enough uu qaatay laakiin qofkii subaxii soo kacay duhurkii aan sixan habeenkii aan sixan kaas aan dhigi karnaa insomnia hurdada aan ku dhacay ayadana waa waxay leedahay underlying problem maxaa keena waa fiirineyna insomnia waxa ugu badan oo keena qofka markuu ahaan jiro toxic dependent haduu drug ku jiro jiro kale oo habeenkii dhan soo jeedi jiray in la saxo way adkaanay very difficult kanana haddii waxaan la joogo cases oo habeenkii dhan soo jeedi jireen maalintiina iska bix jireen habeenkii dhan qaad bay cunayaan waxbay ku dhex jiraan internet ku dhex jiraan habeenkii dhan waxay ku dhex jiraan waxyaabo kale fara badan ma seexanayo marka maalintiina habeenkiina ma seexanayo in problems ka oo waxas keenay dhan la yareeyo ya garto soo gabagabeynayna waxaan rabaa inaan ku weydiiyo si looga hortagi kara xaaladahan madaxanuunka xambaarsan madaxanuunka dhagaysto ama daawado la daawanaysid haddii madaxanuun aa qabtid wax ka badan more than 4 to 72 hours 4 saac ilaa 7 saac ka badan aa qabtid oon kala joogsi lahayn tag goobaha caafimaadka kugu soo sokeeya ama nala soo xiriir waxaan leenahay free consultation qofkaas waa fiirinaynaa free consultation oo samayn karnaa hadduu madax xanuunkaagu yahay mid intermittent ah oo marna imaanaya marna baxaya isigana waa gooni kale waa si kala oo la dhaqmaya hadduu madax xanuunkaagu aha mid long time jira waqti dheer jirana iyadana nala soo xiriira goobaha caafimaadka badan ka wadan waaya talada guud ee dadka aad u diraysid maxay tahay marka doctor marka talada uu diraya ugu koowaad waxay tahay haddii madax xanuun uu ama hal dhinac ah ama laba dhinac ah ama culays kor ah ama surka ku xanuunaya ama dhegta la socdo please imaaw madax xanuunka faraha badan leh waxyaabo badan oo side effects uu keeno qofka afka qaloocan karo qofka duuraba xataa aad marka mar madax xanuun haddaan waxba laga qaban wuxuu keeni karaa kabaabi fara badan oo keeni karaa sometimes xataa qofka cudurro kale uu qaadi karaa marka ani waxaan qabaa qofka intuusan waxaasoo dhan ku dhicin inuu markuu xanuunka dareemo more than 2 days or maybe 72 hours inuu noo imaado qof su-aalna weydiiyo wuxuu leeyahay haddii qofka hurdada ay ka badato maxaa dhici kara qofka markay hurdada ka badato iyada opositekeeda waayo ma hurdahay insomnia keenaysaa dee enough sleep uu qaatay jirkii uu degan yahay hurda ma qabanaysa ma u baahna marka inuu sleep that's why qofka markuu aan habeenkii jiifa dheeno oo insomnia waxaan dhahnaa qolka jiifka ha gelin sarirta ha tegin qolka dhanba ha gelin banaanka joog habeenkii markaa seexan iskale sarirta ha tag kadibna kaniinigaan cun wuu fiicnaanaa hal waxaan ka digayaa waxaa jiro kaniiniyaal badan oon loogu talagelin madax xanuunka iyo hurdo la-aanta haddoo isku dhex dirna mogtaa oo hurdana keenaan kaniiniga hurdada loogu talagalay way fara badan yihiin ampienta jira zolbidzobicl kaniiniyaal loogu talagalaa jiray dadka badanaa soomaalida waxaan ku aran kariniyaal ay u bixiyeen dejiye noocuyaha ma garanaya ani dejiye ay u bixiyeen dejiyena oo brain waa group dhan waay kuwaasay cunayan way ku hurdaayaan kadib waxay ku noqonayaan toxic drug dependency ku noqonayaan way baranayaan way la qabsanayaan marka taasoo ugu degeynaa waa gartay su-aal kale waxay leedahay doctor madax xanuunka ma sababtaa hurda la-aan madax xanuunka hurda la-aan ma sababaa madax xanuunka wax badan oo sababaaba nad hurdo la-aan qofka inuus waxba cun abitaadka ka dhumaayo qofka insomnia oo ku dhacaysaa shaqo la-aan oo ku dhacayso ma shaqaysan karo disable qofka marka dambe noqonaya madax xanuunka wax badan dadka daawooyinka iska cuna iyadoo dhakhtar u qorin maxaa farin u diraysa wallaahi horta joyce male soomaaliya ma fahanti duruufo badanaa ha qofkii dee farmashii ugu dhow galaya ma u baahnaba inuu dhakhtar aado kaas moor ugu sahlan una raqiisan ma fahantay dhaqan hore usoo jiro waaye marka in wax laga bedelo oo dadkii la wacyigeliyo oo waxa maanta ani adig mesha fadhin doctor waa soo gogweyneynaa maxay tafarinta ugu dambeysa dadka dirays
داوده دانا داوني سمانتا بروبران كانوا دي مدحنون وكوقبتو أفر ساعة إلى تدبات إلى بس عكبتن ودور مركوس ونقدر وكو أدي أدو حنكورة لنا إنها تكتبوا بها عفماتك سي وحلو وقبتو أرنتاز هل بقى مصد تتوى أنت تكسو قويني يا داودي يالي قستيال ورئيسي قان لي اللي تكتعب واحد آدم أو أهدختار كنت قصية حان نظر نرفها حديد دا يمن حنون كدوين تدو حارون دا مقدش من ميريال أيو كهول قلا أهدختاركو أو استال مقدش من ميريال أو مدو تمنصنو كبادان فران موضوع من حنون كأينا كشي كيستان إنما أنتو برشدة سيوح لوغو عيق قليل تاني كل أنتم بس أحبيال نبت قليل